پرواز صاحب، علی نال جیندا رجوع چنڳا کائنی۔ اے نکڑا نعت پیا پڑھدا، میں اوندے حوالے دے نال سئیں، ایویں نہیں۔ علی نال جیندا رجوع چنڳا کائنی، اوندا اصلوں لہو چنڳا کائنی۔ جیرھا ذکر علی دے وچ منہ چا وٹاوے، یا او آپ غلط ہے یا اوندا پیو چنڳا کائنی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ جشن عید میلاد النبی، جشن عید میلاد النبی۔ نعرے تاں ساریاں کوں آندے ہوسن۔ غلام ہیں، غلام ہیں، غلام ہیں، غلام ہیں، غلامی رسول میں، غلامی رسول میں۔ اے بھاویں کوئی جیݙا عالم بݨ ونڄے، ݙاڑھی جتھاں گھن آوے، پرواز صاحب، بھاویں جتنے کتاباں پڑھے، جتنے حج پڑھے، جتنے روزے رکھے، اگر اہل بیت دے نال اوندا یقین کامل کائنی، نہ نمازاں، نہ روزے، نہ حج، نہ زکوٰۃاں، کوئی شے قبول کائنی۔ ہک واحد گھرانہ ہے، جے اگر ایں در نال پیار کریسو، ٻیڑے پار ہوسن۔ تاں کہیں دے نال جھیڑے دی ضرورت کائنی، نہ جھیڑے لاوݨ آلے ہیں اساں بریلوی، نہ ساݙا مشن ہے جھیڑے۔ محبت دا پیغام ہے، کوئی منے یا نہ منے۔ تاں ہݨ تہاݙے سامݨے مہمان نعت خوان آسن، مہربانی کر کے تھوڑا جیہاں سجاڳ تھی کے سݨو۔ اے ٻہوں وی وے۔ اے ضروری نہیں کہ لکھیں دا مجمع ہووے تے تہاکوں لوک شاباش آکھن، واہ واہ کرن۔ اے اوہے آئے ٻیٹھے ہو جنہیں کوں چݨ گھدے انہیں۔ اے زبردستی نہیں جو بندہ ݙانگ چا تے اجڑ ہووے تے ہکلی آوے آن کے گھر کوں بھر ٻیو۔ نہ، نہ۔ اوہے آسن جنہیں دی منظوری اتوں تھی چکی ہے، آئے ٻیٹھے ہو۔ الحمدللہ دریہہ ہو۔